جے لوڈ آ نا، اگوں ہن اسٹریچنگ مکمل ہو گئی۔ جی۔ ہن اے پچھوں ری اسٹریچ کر کے ہن اچا اٹھے۔ اچھا، اچھا، اچھا۔ لوڈ اے سارا ایویں ری اسٹریچ کرنا ہے تے آٹومیٹک ہن میں نے تھلے بہہ جانا۔ اوکے۔ گاڈر تکن لگے ہو کتنا زیادہ ہائٹ پر آئی گیا ہوا ہے۔ اور جیسے ہی ادھروں کیبلاں لوز ہوسن نا، جیہڑیاں سٹریس کیتیاں، تے اے گاڈر جیہڑا نا، اے بہی جاسی۔ اس سائیڈ اپروں وی گاڈر چکن ہویا ہوا ہے اور اس سائیڈ اپروں وی تکو۔ اے ہونی ہے کہ جس طرح آخی سکنے ہو کہ سٹریسنگ نی پاور تکو کہ کتنیاں زیادہ اتھوں کیبلاں جیہڑیاں نے اسی سٹریس کیتیاں سن اور اس کی جیہڑا نا اس پاسوں صحیح نال اس نے جوڑے آ سی نے۔ اور ہن جیسے ہی اس نیاں ادھروں سپورٹاں کھولیاں نا، تے اس سائیڈ اپروں گاڈر چکن گیا ہوا ہے اور ہن انہاں کیبلاں کی جیہڑا نا لوز کرن لگے ہوئے نے۔ انہاں اے ویجز نکل گئے۔ اے دیکھو جناب۔ اے گرپاں ہوندیاں۔ سارے ویجز جیہڑے نا، او نکلی گئے نے، او تکو بالکل آزاد ہوئی گئے ہن کیبلاں۔ ہن جلے اسی لوز کراں گے، پسٹن اندر چلا جائے۔ اچھا۔ اور ہن جیہڑا پسٹن ہے نا، او واپس جاسی اندر اس نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سانا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، موجود ہاں اس لے رٹھوعہ ہریام برج پر، اور بارش جناب کنٹینیو ہے، اور بارشاں وچ بھی جناب کم جیہڑا او جاری ہے رٹھوعہ ہریام برج نا۔ اچھا، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، اور تساں کی دسنے آں کہ اج کیڑا سپیشل کم ہوئی رہیا ہے ٹاپ والی سائیڈ پر۔ کمپلیٹ انشاءاللہ تساں نال اپڈیٹ شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اے سر نا، اے تے لوڈ آ نا، اگوں ہن اسٹریچنگ مکمل ہو گئی۔ جی۔ ہن اے پچھوں ری اسٹریچ کر کے ہن اچا اٹھے۔ اچھا، اچھا، اچھا۔ لوڈ اے سارا ایویں ری اسٹریچ کرنا ہے تے آٹومیٹک ہن میں نے تھلے بہہ جانا۔ اوکے۔ زبردست۔ ویجز کڈنے نے، مڑ ویکھیا جے، جویں میں لوز کرنا، تھلے بہہ جانا۔ بہہ جاسی ہے۔ جی جناب، لاسٹ ولاگ اس وقت دسی سی اس نی ساری ڈیٹیل، اور میرپور سائیڈ پر اس نے دسیا سی کہ جس لے اس کی لانا سٹارٹ کیتا سی، اور گاڈر تکن لگے ہو کتنا زیادہ ہائٹ پر آئی گیا ہوا ہے، اور جیسے ہی ادھروں کیبلاں لوز ہوسن نا، جیہڑیاں سٹریس کیتیاں، تے اے گاڈر جیہڑا نا، اے بہی جاسی۔ اس سائیڈ اپروں وی گاڈر چکن ہویا ہوا ہے اور اس سائیڈ اپروں وی تکو۔ اے ہونی ہے کہ جس طرح آخی سکنے ہو کہ سٹریسنگ نی پاور تکو کہ کتنیاں زیادہ اتھوں کیبلاں جیہڑیاں نے اسی سٹریس کیتیاں سن، اور اس کی جیہڑا نا اس پاسوں صحیح نال اس نے جوڑے آ سی نے۔ اور ہن جیسے ہی اس نیاں ادھروں سپورٹاں کھولیاں نا، تے اس سائیڈ اپروں گاڈر چکن گیا ہوا ہے، اور ہن انہاں کیبلاں کی جیہڑا نا لوز کرن لگے ہوئے نے، انہاں نے اندروں ویجز جیہڑے نے او کڈن لگے ہوئے نے، اور جیسے ہی یہ نکلی جاسن نا، یہ پھر بالکل گاڈر سٹریٹ ہوئی جاسی۔ پھر اس نیاں جیڑیاں اندر آلی سائیڈ اپروں تکن لگے ہو، اتھا وی راڈ لائے نے، اے وی کھلی جاسی۔ اتھوں کیبلاں جیڑیاں نے انہاں نی اتھوں کٹنگ ہوئی جاسی، فیر اس گاڈر کی اتھوں جیڑا نا چائی چھوڑسن۔ سیم ورکنگ ہوسی اس سائیڈ اپر وی، اور اوہے ورکنگ اس سائیڈ اپر وی ہوسی۔ اور فیر جس لے میرپور سائیڈ اپروں کھولسن نا، ادھر وی سیم ایہا ورکنگ ہوسی۔ اور اسے طرح جیک لائی کے تے انہاں ساریاں کیبلاں کی لوز کرسن، انہاں نے ویجز کٹسن، اور فیر مڑی کے انہاں کیبلاں کی جناب اتھوں کھولی کے نا اے سارا چکی چھوڑسن سامان۔ کیبلاں نے اگے پتہ نا اساں کی بلاک لگنے نے، بلاکاں نے اندر فیر ویجز لگنیاں، جیڑیاں ویجز انہاں کیبلاں کی ٹائٹ کری لینیاں۔ اے او ویجز ہن جیڑیاں انہاں کی باہر کڈن لگے نے، کیونکہ اس کی ہن کھولسن، اس نا جیڑا مقصد ہے نا، او پورا ہوئی گیا ہوا ہے، کیونکہ مڈل وچوں جڑی گیا ہوا ہے اور گینٹریاں وی تساں کی پتہ نا ہن لوز ہوئی گئیاں۔ ہن اے فی الحال اسلام گڑھ سائیڈ اپروں کھولن لگے ہوئے نے اور اسے طرح فیر میرپور سائیڈ اپروں وی نا اس کی کھولسن اور اے گاڈر جیڑے نا اتھوں چان جاسن۔ جی جناب، اے 40 میٹر نا بیم جتھوں سٹارٹ ہونا سی نا، اتھا تساں کی دسیا سی میرپور سائیڈ اپر وی لائے سن اور اسلام گڑھ سائیڈ اپر وی گاڈر بڑے لائے سن۔ جس لے اس نا ویٹ اندر پورا ہوئی گیا سی نا، تے اس کی جیڑا سیکنڈ آلا تساں کی دسی سی ڈیٹیل کہ جیڑا پلر ہے نا، اس نے اندر سٹریسنگ کری کے، اے تکو۔ اے غلام علی، اے ڈی سٹریس کیبل ہو رہی ہے جی۔ اے ویجز نا جیڑے، انہاں کی ہن باہر کڈن لگے ہوئے نے۔ کیونکہ اس لے اس کی سٹریس کیتا سی اور ہن ڈی سٹریس کرن لگے نے۔ اور اے بالکل اتھوں لوز ہوئی جاسی، جس طرح کہ تکن لگے ہو اس نی اتھا تک گئی ہے کیبل۔ میرپور سائیڈ اپر وی اسے طرح لائے سن اے گاڈر، اور اسلام گڑھ سائیڈ اپر وی، اور ادوں تک سن جدوں تک اے درمیان والا حصہ مکمل نہیں سی ہونا۔ اور اسے طرح اے پارلی سائیڈ ہے، اے تکو اس کی وی جیڑا نا کھولسن۔ ویورز، ہن تساں تکنا ہوئے کہ اے گاڈر جیڑا نا، او تکو بہنا شروع ہوئی گیا۔ اے او تکو۔ تکے؟ ہن تساں کی سمجھ آئی ہوسی ساری کہ اس سائیڈ اپروں اس کی واپس جیڑی سٹریسنگ کیتی سی نا، او ساری سٹریسنگ اس نے ختم کیتی ہے نے، اس نے جتنے ویجز سن او کڈی چھوڑے نے۔ اے تکو اس نا بلاک جیڑا نا، او وی چان گیا ہوا ہے۔ اے تکو۔ اے ہن کیبلاں جیڑیاں نا ڈی سٹریس ہوئیاں ن اور واپس جیڑا اے پورا گاڈر جیڑا نا اپنی جگہ پر بہی گیا۔ سیم ایہا ورکنگ جیڑی ہے نا، او اس سائیڈ اپر وی ہوسی۔ اور جس لے ادھروں دوبارہ تو اے تکن لگے نا، اے اس نی ایکچوئل جیڑی لک ہے نا، او ایہا جی سی اس سائیڈ اپر وی۔ اے تکو۔ ہن اس نے اندروں اے جتنے ویجز ہن نا، اتھا تساں تکے سن کلوز، او سارے اتھوں باہر کڈے سن۔ اے تکنے پیو، اے جتنے وی ویجز لگے ہن، انہاں سارے کی باہر کڈسن، لیکن اس تو پہلے اس نے اپر جیک لانے ہن، جیک لائی کے مڑی کے جناب آہستہ آہستہ اس کی جلے سٹریس کرنے نا، فیر اے سارے جلے ویجز کھلی جانے ہن، تے فیر اس نی جیڑی ہے نا سٹریسنگ ختم ہوئی جانی ہے، ٹھیک ہے۔ اور تکو کہ کتنی زیادہ اس کی تھلے اس پش کیتے آوے، اس نے تھلے کھچاؤ تکو کتنا ہوئے کہ اس سائیڈ اپر کتنا زیادہ گیپ ہے۔ اے سارا پروسیس تساں کی دسیا ہوا ہے کہ اس نا مقصد اے سی کہ اس سائیڈ اپر اس نا وزن جیڑا ہے نا، اس سائیڈ اپر بنتا رہے۔ اور کیونکہ جسلے آخری سیگمنٹ اپر گئے سن، جسلے وزن وی پورا ہوئی گیا سی، تے او بڑا اک سینسیٹیو صورتحال ہونی ہے جسلے آخری جیڑے سیگمنٹ ہیں نا، لیکن جسلے الحمدللہ او مکمل ہوئی گیا، تے اس لے جناب اس کی سارا کھولی چھوڑیا۔ اور ہر چیز جیڑی ہے تساں کی دسن لگے نا، اے سب کچھ اک ڈیزائن وچ اے چیز شامل سی، اور اس ڈیزائن نی اے ریکوائرمنٹ سی۔ اسے طرح جتنے وی انجینئرز ہن، انہاں اس پروسیس کی مکمل کیتا ہوا ہے۔ اے تکو ہن جیک ادھروں لہی گیا ہوا ہے۔ ہن جیک جیہڑا نا، او دوسری سائیڈ اپر لاسن، پارلی سائیڈ اپر، ٹھیک ہے۔ ہن اس نے اپروں جیہڑا اس نا جیک نا جیہڑی پلیٹ ہے نا جیک نی لگی ہوئی، او وی جناب پوری لائی لی ہے۔ جس طرح اس نا بلاک ہونا نا، سیم اوہا جا بلاک اس نے نال وی ہونا۔ اے تکو۔ ہن اے کیبلاں جیہڑیاں نا بالکل آزاد ہوئی گئیاں، ٹھیک ہے۔ اے تکنے پے اس نا جیہڑا بلاک ہے نا، ٹھیک ہے، اس نا بلاک اے وی لہی جاسی باہر، ٹھیک ہے۔ مڑی کے اس کی وی چکسن اور فیر مڑی کے انہاں کیبلاں نی جیہڑی ہے نا اس جگہ اپروں اے کٹنگ کری چھڑسن۔ اے بالکل گارڈر جیہڑا نا اے آزاد ہوئی گیا ہوا ہے، اس نی اگلی سپورٹ وی کھولسن اور اس گارڈر کی اتھوں چائی چھوڑسن۔ ہن مشین جیہڑی ہے نا اس کی وی ہن پارلی سائیڈ لے کے جائی رہے ہن اور جیک جیہڑا نا ہن تکو اس سائیڈ اپر کس طرح لانے ہن۔ او جیہڑیاں پلیٹاں نا ادھروں لاہیاں سن نا، او پلیٹاں ہن اس جگہ پر لان لگے ہوئے ہن۔ اس نی ترتیب تساں پتہ نا بڑی مشکل ہونی ہے، ہر ایک اپنے اس ہول نے برابر ہوسی نا کیبل، تے فیر اتھوں کیبلاں باہر نکلنیاں۔ اے دیکھو بڑے ترتیب نال اے پانے۔ کیا کھڑا ہے؟ اے جناب، ہن تکن لگے اس بلاک پئی گیا نا، ہن جیک جیہڑا نا، او اس نے اوپر آنسن۔ ہن جتنی سپیس وچ انہاں کی چاہینا سی نا، اتنا جیک انہاں لائی لیا ہوا ہے۔ کیبلاں تے کوئی کافی زیادہ، ہاف توں زیادہ کیبلاں لائیاں گئیاں۔ اور ہن مشین آن ہوسی۔ اے ہن تکن لگے ہو جس طرح اس سائیڈ اپروں ویجز لائے سن نا، اے دیکھو ویجز ہن اس سائیڈ اپروں لانے پے۔ کوشش کر رہے ہیں سر ویجز نکالنے کے لیے، نکل جائیں گے بس۔ پھر انشاءاللہ۔ اور بارش وی جیہڑی ہے نا، سپیڈاں نی ہے اس لے، ٹھیک ٹھاک بارش لگی ہوئی ہے، لیکن تکو حالت کیا ہوئی ہے نا، تکو۔ فیر وی جناب کم جیہڑا نا، اس نے اپر کوئی کمپرومائز نہیں جناب، کم کنٹینیو ہے۔ سامنے آلا گاڈر ہے جیہڑا، اس طرح اساں ویو تکیا سی نا، ہن بس اے وی اسے طرح سیم اگلی سائیڈ اپر چایا ہوا ہے، اور جیسے ہی ادھروں اس کی کھولسن نا، سارے ویجز باہر آئی جاسن، مڑی کے اسی ڈی سٹریس کرسن نا، تے جناب او گاڈر اے وی اگلی سائیڈ اپر بہی جاسی۔ اک پاسے تو لا، اک پاسے او، تے او اک دانا رہ گیا اس دا۔ او تو پورا کھر رہ گیا۔ واٹر پروف مشین ہے تکو، بارشاں وچ وی جناب چلن لگی ہوئی ہے۔ اج نے ولاگ اس کی سپیشل دسن لگے آں جناب کہ جیہڑے بڑے گاڈر لائے سن، انہاں نی اک سائیڈ جیہڑی ہے نا، انہاں نے اندر کیبلاں پائیاں سن اور انہاں کیبلاں کی سٹریس کیتا سی۔ اج انہاں کی جناب ڈی سٹریس کری رہے نے اور اے جیہڑے گاڈر نا، انہاں کی بالکل کھولی چھوڑسن اور اے آزاد ہوئی جاسن۔ اے سائیڈ جیہڑی ہے نا کنٹینیو ہے اور اے سائیڈ تساں تکیا ہوا ہے کہ گاڈر جیہڑا نا اے بالکل آزاد ہوئی گیا ہوا ہے۔ ادھروں جسٹ ہن کیبلاں کھولی چھوڑسن اور اس نا لانے نا مقصد تساں کی دسیا سی نا کہ جس لے اگلا حصہ جیہڑا جڑیا نہیں سی تے اس کی بیک آلی سائیڈ ہے جیہڑے نے ادھروں اس کی وزن اس نا بڑھانے واسطے نا، مثلاً اس نا دباؤ اس سائیڈ پر رکھیا سی تاکہ اگلی سائیڈ جیہڑی ہے نا او ہوا نے اندر ہے تے او جیہڑا جڑی جاسی تے فیر اس کی واپس انہاں کھولنا سی۔ میرپور سائیڈ پر تساں کی میں اس نی اپڈیٹ دتی سی اور اج تساں تکن لگے ہو کہ اسلام گڑھ سائیڈ پر جناب اس کی اوپن کری رہے نے اور بارشاں نے وچ وی جناب اس لے کم کنٹینیو ہے۔ تکن لگے ہو تساں کتنی تیز بارش ہوئی رہی ہے، لیکن فیر وی کم جیہڑا ہے او کنٹینیو ہے اتھے۔ اور ہن بس تھوڑی دیر رہی گیا، کچھ ویجز رہی گئے تے اے گاڈر جیہڑا اگلی سائیڈ پر تساں تکن لگے نا چکے آوے، اے بن ہوئی جاسی اور اے آزاد ہوئی جاسی۔ فیر مڑی کے جناب انہاں کیبلاں کی اتھوں کٹھی چھوڑسن اور انہاں گاڈراں کی اتھوں چائی چھوڑسن۔ اے ساری ڈیٹیل میں تساں نال شیئر کری رہیا واں رٹھوا ہریام برج اپروں، اور ماڑی کوشش ہونی ہے کہ جو وی اتھا کم ہوئی رہیا ہوئے ہر چیزاں نی ڈیٹیل جیہڑی ہے نا تساں نال شیئر کراں، اور تساں خود تکیا وی ہے کہ کس طرح جناب اتھا کم ہوئی رہیا ہوئے۔ اور اج نا اے جناب سپیشل ولاگ سی، اس نے وچ تساں کی اے ڈیٹیل ساری اس نی دسی ہے کہ کس طرح جناب انہاں کی لایا کس طرح سی اور ہن مڑی کے انہاں کی آزاد کس طرح کری رہے نے اور اس کی اتھا لانے نا مقصد کیا سی، کیونکہ اے اتھوں 40 میٹر نا بیم جیہڑا نا اے سٹارٹ ہوئی رہیا ہوئے، اس توں اگے جیہڑا نا اے پرانا برج ہے اور اتھوں 40 میٹر سٹارٹ ہویا سی۔ اور جس طرح کہ تساں کی پتہ نا کہ اس نا وزن بیلنس کرنے واسطے اس نے اندر پتھر پائے سن، جتنے ٹن اگے وزن ہونا سی نا اتنا ٹن اس نے اندر پتھر پانے سن۔ اور اے جگہ وا جتھوں جناب اندر پتھر جانے سن، اور دوسرا ہول وی جناب اے جگہ پر سی، ٹھیک ہے۔ فیر جس لے اس نے اندر پتھر مکمل ہوئی گئے سن نا، تے فیر جس لے آخری تقریباً تن یا چار سیگمنٹ رہی گئے سن، اس لے جناب اس نے دوواں سائیڈاں پر، میرپور سائیڈ وی اور اسلام گڑھ سائیڈ پر وی اے بڑے گاڈر لائی کے، اور جیہڑا سیکنڈ پلر ہے نا، اس نے اندر انہاں ہول کیتا اور اس نے اندر کیبلاں پائی کے تے انہاں کی سٹریس کیتا سی تاکہ اس نا وزن جیہڑا نا او پچھے آلی سائیڈ پر رہوے۔ اور اج ہن وقت آئی گیا کہ انہاں گاڈراں کی ہن آزاد کری چھوڑن، کیاں کہ برج الحمدللہ مکمل ہوئی گیا ہوا ہے۔ اور 160 میٹر نا جڑا وایا سی نا، او کمپلیٹ ہوئی گیا ہے۔ ہن انہاں گاڈراں کی اتھوں چائی چھوڑسن اور مڑی کیا جناب اس نا جڑا پراپر جڑا ایک ورک ہے نا، نال تساں تکن لگے ہو اس نے پردی ہے نا، او جس طرح اس سائیڈ پر پردی بنتی ہے، اسے طرح اس سائیڈ پر ہی پردی بنسی، باہرلی سائیڈ پر سائیڈ وال بنسی، اور یہ سیم ورکنگ جڑی ہے نا، او اس سائیڈ پر بھی ہوسی، اور اس طرح جناب یہ برج بالکل ورکنگ کنڈیشن وچ آئی جاسی۔ تہاڈے کرنے، اے ویجز نکل گئے۔ اے تکو جیہڑے جناب۔ اے گرپاں ہوندیاں۔ سارے ویجز جیہڑے نا، او نکلی گئے نا، تکو بالکل آزاد ہوئی گئے ہن کیبلاں۔ ہن جلے اسی لوز کراں گے، پسٹن اندر چلا جائے۔ اچھا، اچھا، اچھا۔ جیسے ہی ہن لوز کرسن نا، تے اے پسٹن جیہڑا نا، اے پورا اندر لگا جاسی۔ جس طرح تساں پتہ نا، سٹریسنگ کرنے سن، اس کی ناپنے سن۔ اے ہن بس مشین جناب، اے آن کرن لگے ن۔ اور ہن اے تکے ساں، اے گاڈر جیہڑا نا، اس سائیڈ اپروں بہی جاسی، کیاں کہ ادھروں سٹریسنگ جیہڑی ہے نا، ختم ہوئی جاسی۔ اے تکو۔ جی ویورز، کیسا لگا اے ولاگ تساں کی؟ اور کمپلیٹ ڈیٹیل جناب شیئر کیتی ہے تساں نال، ہر چیز کہ کس طرح انہاں کی سٹریس کیتا سی اور کس طرح اس کی واپس جیہڑا نا ڈی سٹریس کیتا نے۔ اور مڑی کے اے تکن لگے اساں کہ گاڈر جیہڑا نا پورا واپس بہی گیا ہے۔ اور تکو بارش نی کنڈیشن وی تکو تساں جناب۔ اور ہن جیہڑا پسٹن ہے نا، او واپس جاسی اندر اس نے۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ اپنی رائے نا اظہار تساں لازمی کر سکنے ہو۔ تے ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ اپڈیٹ دوبارہ تساں نال شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔